حدثنا آدم قال حدثنا شعبة عن عمرو بن مرة قال سمعت الحسن بن مسلم بن جناك يحدث عن صفية بنت شيبة عن عائشة أن جارية من الأنصار تزوجت وأنها مرضت. ہاں، اور وہ لڑکی جو دلہن تھی نا وہ بیمار ہو گئی. فتمعت شعرها، اس کے سر کے بال جھڑ گئے. فتمعت شعرها، فأرادوا أن يصلوا فأرادوا أن يصلوها، تو اس کے گھر والوں نے چاہا اس کے بال اور ملا دیں، لگا دیں. فسألوا النبي صلى الله عليه وسلم تو اسلام سے سوال کیا، فقال لعن الله الواسلة اللہ نے لعنت کی واسلہ والمستوصلة وال ملانے والی، ملوانے والی. تابعه ابن اسحاق عن ابا بن صالح عن الحسن عن صفية عن عائشة. حدثنا احمد بن المقدام قال حدثنا فضيل بن سليمان قال حدثنا منصور بن عبد الرحمن قال حدثتني امي عن اسماء بنت ابي بكر ان امرأة جاءت الى رسول الله صلى الله عليه وسلم فقالت اني انكحت ابنتي، میں نے نکاح کیا اپنی بیٹی کا، ثم اصابها شكوى پھر اس کو بیماری لگ گئی، فتمرق رأسها اس کے سر کے بال جھڑ گئے، وزوجها يستحثني، اور اس کا خامد مجھے رخصتی کرنے کو کہتا ہے، یعنی رخصتی کر دو اس کی، افأصل میری رأسها بیوی میرے گھر پہ. افاصلو، رأسها، کیا میں اس کے سر میں بال ملا سکتی ہوں، لگا سکتی ہوں؟ فسب رسول اللہ صلی اللہ علیہ وسلم الواسلة والمستوصلة. صحابہ کا معنی یہاں کیا ہے؟ لعنت. لعنت نبی اسلام نے بال ملانے والی، ملوانے والی. حدثنا آدم قال حدثنا شعبة عن هشام بن عروة عن امرأته فاطمة عن اسماء بنت ابي بكر قالت لعن النبي صلى الله عليه وسلم الواسلة والمستوصلة. حدثنا محمد بن مقاتل قال اخبرنا عبد الله قال اخبرنا عبيد الله عن نافع عن ابن عمر ان النبي صلى الله عليه وسلم قال